ذات دو اسم یکساں رؤوف و رحیم. ذات دو اسم یکساں رؤوف و رحیم، شاہدی اور رحماں رؤوف و رحیم. ذات دو اسم یکساں رؤوف و رحیم، شاہدی اور رحماں رؤوف و رحیم. آپ اب یہ سارے نعت کے شعر ہیں کہ آپ پر جان قرباں رؤوف و رحیم، آپ پر جان قرباں رؤوف و رحیم، آپ ہیں جان ایماں آپ پر جان قرباں رؤوف و رحیم، آپ ہیں جان ایماں رؤوف و رحیم. ہے سجی بزم امکان رؤوف و رحیم، ہے سجی بزم امکان رؤوف و رحیم، آپ کے شان شایاں رؤوف و رحیم. ہے سجی بزم امکان رؤوف و رحیم، آپ کے شان شایاں رؤوف و رحیم. اور سیر عرش نگاراں رؤوف و رحیم، سیر عرش نگاراں رؤوف و رحیم، آپ ہی کو تھی آساں رؤوف و رحیم، آپ ہی کو تھی آساں رؤوف و رحیم. ذہن و دل جن سے فرحاں رؤوف و رحیم، ذہن و دل جن سے فرحاں رؤوف و رحیم، درد کا دل کے درماں رؤوف و رحیم، درد کا دل کے درماں رؤوف و رحیم. اور ہیں خزاں میں بہاراں رؤوف و رحیم، ہیں خزاں میں بہاراں رؤوف و رحیم، غم میں راحت کا ساماں رؤوف و رحیم. ہے خزاں میں بہاراں رؤوف و رحیم، غم میں راحت کا ساماں رؤوف و رحیم. ہے ملک در کے درباں رؤوف و رحیم، ہے ملک در کے درباں رؤوف و رحیم، آپ افضل وہ انسان رؤوف و رحیم. ہے ملک در کے درباں رؤوف و رحیم، آپ افضل وہ انسان رؤوف و رحیم. اور کامیابی کے عنواں رؤوف و، یہ قصیدت کا پہلو ہے کہ آپ کامیابی کے عنواں رؤوف و رحیم، آپ ہی مرد میدان رؤوف و رحیم. کامیابی کے عنواں رؤوف و رحیم، آپ ہی مرد میدان رؤوف و رحیم. کیوں نہ امت ہو شاداں رؤوف و رحیم، کیوں نہ امت ہو شاداں رؤوف و رحیم، آپ ہیں جب نگہباں رؤوف و رحیم. فرش پر آپ سلطان رؤوف و رحیم، فرش پر آپ سلطان رؤوف و رحیم، عرش پر آپ ذیشاں رؤوف و رحیم. فرش پر آپ سلطان رؤوف و رحیم، عرش پر آپ ذیشاں رؤوف و رحیم. کر دے اس کو ہماداں رؤوف و رحیم، کر دے اس کو ہماداں رؤوف و رحیم. ہے جو شارق ثنا خاں رؤوف و رحیم، ہے جو شارق ثنا خاں رؤوف و رحیم. ذات دو اسم یکساں رؤوف و رحیم، شاہدی اور رحماں رؤوف و رحیم. شارق بھائی پورا کلامی مسئلہ ہے.